Ay, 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 Bijî sefera. Ço ço. Ço ço. Ay beri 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 Kurban breziteri Çepkem çune nakenen Eve dosti dilberi Rabbi merik nemine Seraba ve evgeri Çepkem ben kez neveken Berçane mültühori Ay bari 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 Reşavran baran bari Ay bari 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 Reşavran baran bari. شما برای مهدی جبوی سربلندیا مامه خو شامه بگزامای هم مداوتیا هیچی میلیون گره داری مال مزار اما گره پر بگل اکسپاس. چپ چپ. شما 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 ایمی چیچه کلی جبوی شامه بگزامای رزا گامده مداوتیا شما شما نشما شمایی چاوه بگوزاوایی سرگوندی دوکوندی رزاگوندی گله پر بگه اسپاس. شما شما خالص آبایی سال شمایی سرگوندی گرافر همون ایرانا همون دعوتیا 100 میلیون گردن گله پر بگه اسپاس. شما شما سزار شمایی سرگوندیا برای بهجت شما بگوزاوایی 100 میلیون گردن گله پر بگه اسپاس. شما شما احسان عمل هستی شما سرگوندیا برای بهجت شما بگوزاوایی گله پر بگه اسپاس. شما شما حسنی قشو شمایی سرگوندیا برای بهجت شما بگوزاوایی گله پر بگه اسپاس. دی دی دی. سیتو قام ایواری و لیلا در کعبه دلبر وای سیتو قام ایواری و لیلا در کعبه دلبر وای تا قلب گل بوهاره در کعبه دلبر وای تا قلب بوهاره در کعبه دلبر وای در کعبه شواری در کعبه در کعبه دلبر وای در کعبه شواری در کعبه در کعبه دلبر وای وای. شما شما علی حیدر جمهوری سرگوندیا برای بهجت شامه بگوزاوایی علی حیدر جمهوری سرگوندیا برای بهجت شامه بگوزاوایی گله پر بگه اسپاس. شما شما خالص آبایی بکیر جمهوری سرگوندیا برای بهجت شامه بگوزاوایی 100 میلیون گردن گله پر بگه اسپاس. شما شما خالص آبایی سال جمهوری سرگوندیا برای بهجت شامه بگوزاوایی 100 میلیون گردن گله پر بگه. İnci milyar bir spas. Spas. Şabaşa. Hey,